اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمار مئے مرچیگیں مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی شمئے خوشی برجا بہ بات۔ بلوچ قوم ءِ بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ درملک ءَ ہمائینی ہوار وش بہ باتاں، خوش بہ باتاں، خوشی گرنچ بہ باتاں۔ گلیں چاروکاں شمارا کدی گرمی گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگا بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت چو نودانی وڑا شمئے سرا بشنزات۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرست نصیب بکن، مردم کہ جیڑہانی دیمپانی کنگا آیانی جیڑہاں زوتا ہلاس بکن۔ آمین، آمین، ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں یک رندے پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانیت، ما شمئے میزبان ہما بلوچ یک رندے پدا شمارا وش اتک کنیں شمئے وتی دوستانکیں مراگش وشی صبح۔ گلیں چاروکاں، مرچی کہ منی مراگش باز ہاسیں ہما زالبول ہو جنکانی واسطہ، ہما جو یونیورسٹی ءَ رواں ہو گیش گوشاں کہ جو استے ما نقاب کنی، ما پردہ کنی، عبایہ گورا کنی، بلے آ ہمروچ ما یکے کلر عبایہ گورا کنی، برقع بلوچی تا گوشنتی، عبایہ گوشنتی، شہ گورا کنی، بلے آئینی بدل گوشی مرچی ما کمو کلرفل بباں، اے کلر بزیراں۔ جیسے اگر انی گرماگے، گرماگے واسطہ کجام کلر شر انت کہ ما آ کلر بزیراں، منی وتی جند بھی فریش فیل بکاں۔ او آئی علاوہ سردی ءَ منا کجام کجام کلر زورگی ءَ گورا کنی واسطہ، عبایہ فیبرک چیے جو ما گورا کنی، آئی گد کجام بیگ لوٹی، او آئی گوشان جو ما اسکارف ءَ بنی، دبوکا کنی، حجابی کنی، آ کجام بیگ لوٹی، او جو ما نقاب ءَ جنی، دیم بند جو وتی ما جنی، آ کجام فیبرک بیگ لوٹی کہ ہا شر بھی بی بی۔ اور اے گرمی، انچو گرمی کہ مردم گوشا کہ من نقاب جنی، بازیں مردمانی مسئلہ بیتی کہ منی دیما دانگ در کئیتی، چیا مردم اید بیتی۔ جب اید بئی، وتی دیما گوات نہ لگی، دیم ہنچو بھی دانگ بیتی اید وجہ۔ نو یکی گرمی، مردم تساں، بے ہوش باں۔ نی ایشانی واسطہ من گوشاں کہ مرچی ما یک پروگرامی کنگی ہو، پروگرام ءِ توکا من گوشاں یک کسانی، من گوشاں کہ آئی من نودربر بھی بگوشاں یا ما آئی یک بزنس آنر بگوشاں، یک جنکے مئے مراگش ءِ توکا اتکا، بانک ءَ وتی یک بزنسے عبایہ حوالے ءَ چی کہ عبایہ بازور آئی ءَ وت، جو استی مردم آئی کرا کایاں انسٹاگرام پیج ءِ وسیلہ ءَ جو استی عبایہ کسٹمائز کنینا کہ منا فلاں وڑی عبایہ لوٹی، فلاں وڑی برقع لوٹی، من حجاب لوٹی، اسکارف لوٹی، چادر لوٹی۔ گڑا ہا جو استی کسٹمائز کنتی اور وت بھی ہا نا آئیڈیا داں کہ شما اے پیم، اے پیم، اگر مردم گوشی کہ من سردی ءَ چونیں عبایہ بزیراں وتی واسطہ، گرمی ءَ من چونیں عبایہ بزیراں، گڑا آیاں نا وتی آئیڈیا بھی داں جو ہمائی ءَ، من گوشاں کہ اے ایکسپیرینس کتا یا ونتا اے درسی چیزانی حوالے ءَ چی، جو عبایہ ڈیزائنری، او ہائی ءَ گوشی کہ تئی سرے اے چیز سوٹ کن۔ او من گوشاں کہ مرچی کہ منی مراگش ءِ توکا درسی ہمے چیز ڈسکس باں، چیا کہ ہما جو ما گوشاں کہ یک کسانیں بزنس آنری ءَ، ما گوشگیاں یک عبایہ ڈیزائنری ءَ، ہمے مراگش ءِ توکا اتکا۔ او ہائی ءَ دل ءِ جہلانکی ءَ چی وش اتک کنیں شمئے گوما ہوری ءَ وتی مراگش ءَ۔ السلام علیکم، وش اتکے۔ وعلیکم السلام۔ وش ئے تو، ہکرت، طبیعت وش ئے؟ الحمدللہ وش ئے، تو سنائیں، تو سنائیں۔ الحمدللہ، الحمدللہ موشا، تو باز وش لگے اور ترے عبایہ گورے سجنا جی پہلا منا بھی بگوش۔ اے ما وتی فراک اسٹائل گورا کتا۔ باقی عبایا بھی ما زیادہ تر کوشش کنا کہ ہمے اسٹائل بھی بیتے کہ جنا کمفرٹیبل بھی فیل بکنا اور آئینا کسے لیٹ ڈاؤن بھی مگا کہ تو پردہ کن گئے اور باز یعنی پشتے ایرا لگ گئے تو کچھ ماڈرن ہے۔ تو من سجنس پیسرا ایک سینٹینس سے گوشگ لوٹاں کہ you can be modern and beautiful and modest at the same time. بالکل۔ تو وتی جو استیں پردہ ءَ بھی فالو کت کنے، تو اے دنیا ءِ گونا قدم بھی ملائینت کنے۔ من نہ لوٹاں کہ ہما جنک جو پردہ کنا یا پھر شائے بینت آ لوگا یا کنڈیا بنندا، آ ایجوکیشن حاصل مکنا۔ تو اے چیز ءِ ما سخت خلاف آں، چیا کہ ما وت پراپر طریقے چہ حجاب کنا، پراپر طریقے نقاب کنا، پردہ کنا۔ انفیکٹ کہ جب ما کسی سیر ءَ رواں، کوئی بھی ایونٹ یا، تو من پردہ پریفر کنا، چیا کہ اے مئے اسلام ءِ توکا بھی استیں۔ تو کچھ جنک جو استیں ہمے شرمندگی ءِ دماغ ءِ توکا سوچاں کہ بلکہ ما پردہ کنیں تو ما ماڈرن بیت نہ کنیں، ما بیوٹیفل لگت نہ کنیں اور ما مردمانا فیس کت نہ کنیں، تو چوش ہچ بھی نہیں۔ عبایا پردہ ءِ توکا باز کہ بازی ہنچو تو گپ جنگ ءَ تے کہ بازی بانوراں سنگار کتا آیاں، او ما گوشے کہ نقاب جاتے کہ تو چو خوبصورت لگا۔ ایگزیکٹلی۔ آؤ۔ نی ما گوشاں کہ پردہ کسی سر زور زبردستی نہیں کہ تو بکن۔ آئی وتی یک وتی اوپینین ہے۔ چوائس ہے۔ ہاں، اے مئے دین اسلام ءِ توکا ہستی، بالکل۔ بلے آئی توکا بھی نہیں کہ تو ایک زالبولے سر جبر بکن کہ ترا پردہ کنگی۔ آئی وتی چوائس انت کہ آ پردہ بکن یا مکن۔ او خاص کر یونیورسٹی اسٹوڈنٹاں و بازیں پرابلم بیتی کہ یونیورسٹی ءَ اگر پریزنٹیشن بیگیں، آ گوشی پریزنٹیشن ءَ ترا ویل ڈریس بوہگی آئیگی۔ نوں آ گوشا کہ ما پردہ کنیں، ما پردہ ءِ توکا چو ویل بوت کنیں۔ نی ما گوشاں کہ ایشی واسطہ تو منا بگوش کہ آ پردہ ءِ توکا چو وترا مینٹین کت کناں، اگر یونیورسٹی ءَ یا کالج ءَ یعنی پریزنٹیشن چیزے بیگیں، کجا انٹرویو دیگے رواں۔ بچار ہمے وجہ ءَ چہ اے درو چیز ما دیتگاں۔ ما وت ایجوکیشن حاصل کتا، آئی بعد ما جابز کتا، تو اے درستیں چیز یعنی گوستا شتگاں۔ بازیں چیزیں من فیس کتا اور انچو کہ تو گوشت کہ ہرچی وتی وتی اوپینین بی کہ پردہ کنگ کسے سر جبر نہیں، انچو کہ نارمل انی بازیں مردم گوشی آؤ چلو مارکیٹ بازار یا روے تو نقاب کنے، اٹس اوکے، بٹ تو کوئی ایونٹ یا روے، ایونٹ ہے جیسے کہ ہرچی پردہ نہ کاں آئینی سرا کوئی بھی پابندی نہیں، تو ہرچی پردہ کاں آئینی سرا بھی من نہ لوٹاں کہ کوئی پابندی بھی بی۔ بالکل۔ ہرچی آفس ءَ جاب کنگے، آ ماڈرن بھی رہتے ہیں، آ عبایا نہ کاں، پردہ نہ کاں، تو آ بالکل ایزیلی آ جو استیں ایٹماسفیئر، آ ماحول ءِ توکا نشت کناں۔ تو ما لوٹاں کہ پردہ والا بھی ہمے حسابا اودا کمفرٹیبل فیل بکناں۔ اور آئی واسطہ ایشی کہ ما حیا عبایا اسٹور ما پچ کتا اور آئی توکا ما ڈفرنٹ طرح جو استیں عبایا بنائینے۔ جو یونیورسٹی لائف ءِ جنکانی واسطہ الگ بیاں، اگر تو کوئی ایونٹ یا روگے آئی واسطہ الگ بیاں، تو کوئی نائٹ ایوننگ پارٹی یا روگے آئی واسطہ تی عبایا الگ بینتے۔ تو جیسے کہ تو گو پریزنٹیشن ءِ واسطہ آئی واسطہ الگ، انچو کہ ڈیزائنرز گد ہرچ پیمے ڈیزائن کنا۔ نی اگر سور ءِ کوئی گد بینتے آیا ما وتی یونیورسٹی ءَ گڑا کو شت نہ کنیں۔ بالکل۔ ہمے حسابا عبایا بھی انچے ما بنائینے۔ کہ اگر تئی واسطہ کوئی ایونٹ ءِ کوئی عبایا بنائینتا، آئی ءَ تو یونیورسٹی ءَ کیری کت نہ کنے۔ نی ہر چیزے ڈفرنٹ ڈفرنٹ ما الگ الگ طریقے کسٹمائز بھی بنائینے۔ اگر تو گوشے کہ مارا اے چیز دوست بی، کلر دوست بی، اے مئے سرا سوٹ کن، اور کچھ کسٹمر مئے کرا انفیکٹ انچے بھی کائنتے کہ آ گوشاں کہ تاؤ مارا حال بدے مئے سرا چے سوٹ کن۔ مطلب کہ نندیں ڈسکس کنیں، آئی اوپینین ءَ زیریں۔ ہمے حسابا۔ او ما گوشاں کہ ما باقی عبایانی حوالے ءَ چہ کم رند تر ڈسکس کنیں۔ سجے سے ساری تو من بگوش کہ تو چون سوچتا کہ ترا یک عبایا بزنس کنی؟ اچھا، تو من سجنا چہ پیسرا اے گوشاں کہ منی جو پیسریگی لائف بیتا، آ بالکل بھی من پردہ پریفر نہ کتا ایتا۔ بالکل بھی نقاب اور اے چیز باز زیادہ جو سے نا، انچو کہ دنیا انی چل گئے، ماڈرنزم باز زیادہ اے چیز منی توکا بیتا۔ ما فیشن اسٹوڈنٹ بیتگاں، فیشن اور ٹیکسٹائل اسٹوڈنٹ موسٹلی شمارا خبرے چونے بینتے۔ بالکل ایرا گنا اور چلنتے، وتارا بیکورڈ نہ کنا اور کسا چہ کمتر وتارا نہ سمجھا۔ تو آہستہ آہستہ جو استیں، جب منی سیر بیت، آئیے بعد من جو استیں دگہ دگہ جاگہیں جابس بھی کتا، پیسرا بھی کتا اور سیرے بعد میں ٹیچنگ کتا۔ تو بس منی ذہن ءَ خیال ات کہ ما فلانے جاگہ اگر من جاب کنگے تو ادا من نقاب کنا رواں۔ آئیے بعد آہستہ آہستہ منی عادت بنت، مطلب آئیے بعد من نقاب ءِ عبایا ءِ بغیر منی گنا ہچ جاگہ نندگ بھی نہ بیتا، منا اپنا آپ بالکل عجیب لگتا، منا وش نہ بیتا۔ تو پیسرا جب من فیشن اسٹوڈنٹ بیتگاں تو آ ٹائما منی ڈیزائر اے بیتا کہ من ویسٹرن ڈریسز ڈیزائن بکناں، ہمائی بوتیک پچ بکناں۔ بلے جب من وت اے چیز اپلائی کو تو منی اے توکا باز مطلب ایک چیز خواہش پیدا بیت کہ ہما چیز من وت سرا کنگا۔ پدا جب من عبایا ویئر کنگ شروع کو نا، باز شوق بیت۔ من الگ الگ طریقے عبایا، کدی من دبئی ءَ چہ عبایا لوٹائینگا، کدی بحرین ءَ چہ لوٹائینگا۔ ایشی ءَ چہ اے چیز ءَ زانی ڈیفیکلٹی بھی باز بی کہ تو نشتگے اے ملکا اور تو اودے مردمان لاتیں محنت کنگ پڑی، لاتیں تو کچھ پیچ جو اسیں مئے ملک ءِ توکا ڈیلیور نہ کناں۔ تو بس ہمے چیزا چہ منی ذہن ءَ خیال ات کہ من وتی عبایا اسٹارٹ بکناں اور جو چیز منا لوٹی من آئیا بھی ڈیزائن کت کناں، بنائینت کناں اور دگہ جنک جو منی پیمیناں عبایا شوقیناں، پردہ شوقیناں تو آئینی واسطہ بھی یک ایزی وے بیتے۔ آؤ، باز خوبصورتی چیزے تو کتا کہ تو عبایا یک بزنس شروع کتا جو باز شریں، دانکہ جو تئی وڑی او یا یونیورسٹی اسٹوڈنٹ با جو آئینا شری وڑا مطلب سرپدی برسی کہ ما کجام عبایا ویئر بکنیں، ما گورا بکنیں، ما کجام عبایا چے پیم بزوریں۔ پرچا کہ اگاں بچاری کہ انو گرم باز انت نا، نو گرم ما ہما مردم کہ پردہ بھی کہاں مردم گوشی کہ نو مئے دل تسگے، نو ما برداشت نہ کنیں۔ نو اے گرم ما مردم چے قسم عبایا گورا بکن، او آئی فیبرک چونی بی بی، اے حوالے چہ مارا کمی بگوش۔ اچھا، گرم سجنا چی پیسرا شمارا اے چارگی کہ فیبرک کلر چونی بی بی۔ فیبرک تو آ بیتے نا، کچھ مردم گوشاں، گوشی تو انچے کلر گورا کتا، ترا گندگ منی دل تس گئے۔ بالکل۔ تو منی مادش می دبن کو، ہاں۔ می دب بند کو۔ چیا دی دل پچا۔ بند کا ایشا گرم باز، ہاں۔ ایشی ترا گندی منا گرم کا۔ ایگزیکٹلی، انچو بھی۔ نی سجنچ پیسرا ما کلر اسکیم چوز کنا۔ جیسے سمر سجے کلر پیلٹ ما بنائیں، آئیے توکا ما سئے چہ چار ڈیزائن بنائنا وت۔ آ ڈیزائن من ڈرا کتاں، چارتاں کجام کلر من چاراں کہ اے موسم حساب چے سوٹ کنگے۔ نی یک کلر تو من نہ کنے نا سلیکٹ۔ آئی واسطہ بھی پنچ شش کلر ما سلیکٹ کنے۔ نی جب کلر سلیکٹ بئے، نی ما مارکیٹ ءَ در کائیں۔ اور منا چستیں من فیبرک ءِ معاملہ ءَ باز زیادہ چیا کہ من وت لوٹاں کہ من شرنا چہ شرے فیبرک ءِ عبایا گورا بکناں۔ تو ما دیم والے ما وتی برانڈ انچے بلے چہ بازیں مردم منا گوشاں کہ ادا وا انچکے عبایا ملگا ایں، ادا اشی فیبرک چوشیں اشی آئیں، مگو انا من فیبرک ءِ معاملہ ءَ باز چوزی آں۔ تو فیبرک ءِ واسطہ انچو بھی اکثر بھی کہ جب من فیبرک ءِ واسطہ در کائیں تو ما انچو مارکیٹ ءَ چہ واپس لوگا کائیں، منی فیبرک سمجھا نہ آئیتی۔ تو من آ جو شاپ کیپر بایاں نا گوشاں کہ منا کچھ امپورٹڈ فیبرک پیش بدار، آئیے توکا جو سے نا ٹیکسچر بھی بی بی اور فیبرک جو سی تھرو بھی مہ بی اور بریتھیبل بھی بی بی۔ بالکل۔ تو ہمیں جب کلر سلیکٹ بھی آئیے بعد ما فیبرک رہیں چاریں، فیبرک جب سلیکٹ کنے کاریں، آئیے اسکارفس آنی کلر، آئیے سرا حجاب کیپ کجام سوٹ کنگے، سجی چیز آئیے اسٹائل۔ پدا جب آئیے لوگا کاریں نی چاریں کہ میں موڈ چے چیزے بہ گئے، موڈ بورڈ من بنائینا۔ موڈ بورڈ توکا اے بیتے کہ کجام ایٹماسفیئر حساب چی تو وتی عبایا ڈیزائن کنگ لوٹ گئے۔ کوئی چیزے اودا چی پک کو، اگر تو فلورل زیر گئے، اگر تو گارڈن تھیمی تی مائنڈ توکا استیں، یا تو ہر چیزے تی دماغ توکا استیں، یہ سہ موڈ بورڈ تو ایٹ لیسٹ بنائیں۔ جب آ سہ موڈ بورڈ بنائیں، تو من ایشی واسطہ پورا یک روچے زیراں۔ موڈ بورڈ بنائیں کے بعد من آیاں چاراں نا پورا یک روچے بعد نی من چاراں نا کہ نی منا ایشی چہ کجام سلیکٹ کنگ لوٹی، کجام چیز منا ایشی توکا باز یعنی اٹریکٹیو لگ گئیں۔ تو ہما موڈ بورڈ حساب چہ نی ما وتی عبایا السٹریشن اسٹارٹ کناں۔ اچھا۔ او ما گوشن کہ ہنچو عبایا فیبرک کے حوالے سے تو گو کہ فیبرک بازی ہنچی مردم گوشے کہ ادا روی ادا عبایا نہاد باز کم مینا کہ کم قیمت ءَ مارا رسگی، ہمودا روی اے شاپ ءَ باز کم قیمت ءَ رسگی۔ بلے انچیں بازیں عبایا استاں کہ مردم آیاں گری او کمو بھی روچ سر رو نا، یعنی سر پیچز بہ انت نا، لپ لپ بئی پورے عبایا۔ او گندگا بھی چو باز گندا اور عجیب لگی کہ مردم نہ گوشی کہ کرا عبایا گورے مردم چم آئی سر برواں، بلے مردم چم رو کہ شی عبایا بچ چونی۔ چونی، ہاں۔ ما گوشا کہ آ کجام فیبرکے جو روچ سر کہتے اور آئی سر پچ بئی، جو باز ہلکا اور سستے فیبرکے۔ تو ہمے حساب ءَ انی بچار من اے فیبرک زرتگاں نا، اے ڈاٹڈ فیبرک آں، ڈاٹڈ جارجیٹ اشانا گوشاں۔ اے بریتھیبل آں، اشی آسانی سرا تو اے موسم ءَ گورا کت کنے، بلے چی کہ سی تھرو نہ آں۔ اچھا۔ عبایا چے مقصد ہے؟ تو عبایا گورا کنگے اور سی تھرو ہیں اور باز زیادہ فٹڈ ہیں، من اے چیزا بالکل پریفر نہ کناں۔ من گوشاں بالکل عبایا ہما پیمے من ترا کو نا، منا ہرچ پیمے وت دوست بھی، ہما یہ سرا من کار کناں۔ من نہ لوٹاں کہ آؤ من وتی واسطہ اگر کوئی عبایا ڈیزائن کنگے تو آئیے من باز ہی سوچ سمجھ کے بنائے نا، اور مارکیٹ ءَ جو مردمانی واسطہ بنائیں گے تو آئیے من کوئی لوکل، کوئی ہلکا سا فیبرک بزیراں، چیا کہ منا اے کامنٹ اش کنگے واسطہ ملنا باز زیادہ کہ آؤ ما فلانا مارکیٹ ءَ چہ گتا، اودا تو مارا 900، 1000 ءَ بھی ملتا عبایا۔ بالکل۔ نی اے چیزیں مثال ءَ من چوش دایاں کہ اگر تو یک انچے اسٹال سرا روے تو وتی واسطہ چپل گرے، اودا ترا 300 روپے بھی چپل ملی۔ بالکل۔ بلے جب تو اسٹائلو کرا روے ترا چونے چپل ملی، اور آ ٹھیلا والے چپلاں چی اسٹائلو چپل چکا چلاں، اے مردمانا وس سینس ہستیں۔ چا برانڈ جو بیتیں آ باز سوچ سمجھ کے چیز گیری بنائینی، چیا کہ اگر ما کوئی غلط چیزیں بدیاں دیما تو منی برانڈ نام خراب بی۔ بالکل۔ اور ما وت بھی سیٹسفائی نہ بیاں کہ ما وتی کسٹمر کوئی خرابی چیز بدیاں۔ بالکل۔ ما گوشے کہ تو منا عبایا پیش بدار، سجنا چہ ساری تو منا یہ جو گوشے کہ آسمانی کلر عبایا بدار باز اٹریکٹ کنگے، اور یہ عبایا حوالے چہ منا کمی بگوش۔ اوکے۔ سجنا چہ پیسرا ما اشیا اے موسم حسابا چہ کلر باز وشے، ہمیں وجہ سے دل سرد کنگے۔ بیوٹیفل عبایا یہ۔ اشیا من تسکا اوشتا پیش دارا۔ اوکے۔ باز خوبصورت لگ گئی عبایا۔ اور اشی توکا جو استے ایمبرائڈری ما کنائینتا۔ تو اشی جو ما کنٹراسٹ زورتا ایمبرائڈری واسطہ، ہمیں کنٹراسٹ اشی اسکارف ہیں۔ اچھا، اور باز خوبصورت ہے۔ اور انچو کہ پرل ورک ما اشی سرا، عبایا سرا کوتا، ہمیں جو استے موتیانی کار واپا قریشی صورتا ما اشی جسٹ باٹم لائن بنائینتا۔ واو۔ یہ استے یہ راؤنڈ عبایا ہے۔ او سوری، اسکارف ہے۔ اچھا، اور مطلب اسکارف، مکھنا اسٹائل ہاں، ہے۔ مکھنا اسٹائل ہے۔ چیا کہ ما لوٹت اے لوز ہے کمیں عبایا نا۔ اچھا۔ یہ عبایا تو لائک بٹرفلائی اسٹائل ہے، لوز ہے، اگر تو گورا کنی ہے۔ واپس اشیا تو مکھنا اسٹائل کنے، ادا چے پن اپ کنے اور ہاف نقاب ما اشی میچنگ بنائینتا۔ تو آئی گنا باز جو سے نا یک پرفیکٹ لک ہے، انچو کہ تو کمیں دیر پیسرا منی کہ جس کو اگر تو جاگے پریزنٹیشن دے گا روے، یا تو تئی یونیورسٹی باز کوئی خاص ایونٹ ہے، تو آئی اشیا باز آرام سرا کیری کت کنے۔ اے باز ما گوشاں بیسٹ ہیں۔ کہ مطلب پریزنٹیشن ءَ مردم کدی چو اسکارفا، کدی چو مکنتی ہوئی، ہاں۔ باز اے بالکل فکس بیتے اور اشی گنا تی ہاف نقاب ہے، تو ماشاءاللہ اشی توکا باز پرفیکٹ لک کئیتے۔ باز خوبصورت لگی گلیں چاروکاں، او منا اینا اے مکھنا اور ہاف نقاب والا کانسیپٹ جو استی باز خوبصورت لگی۔ بلے انوں وہد بیتے گونڈوے بریکے، بریکے زوری، بریکا پد وتی مراگش برجا کنی اور جب تک میں درستی آبائی ڈیٹیل سر چار۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنیں شما وتی دوستاں کہ مراگش وشی سوباں۔ ہنچو کہ مرچی کہ منی مراگش توکا ما عبایا، نقاب، حجاب حوالے چی گپ جنگ ءَ تی اور باز خوبصورتی عبایا مرچی کہ جو اسی منی گیسٹ شمارا پیش داشتاں اور شما لوٹے ہی پیمی عبایا کہ شما گوشی کہ میں پیمی جو استی عبایا کسٹمائز کناں، گڑا شی انسٹاگرام پیج شما برویتاں، وزٹ بکنیتاں۔ او جو استی ہمودا جو استی عبایا وغیرہ پرچیز بکنیتاں، او جو استی شر میسج بھی بکنے، اگر شما عبایا حوالے چی کوئی سرپدی لوٹی تی، فیبرک حوالے چی کوئی سرپدی لوٹی تی، گڑا شر شما ڈی ایم بکنیتاں۔ او شمارا حال احوال کا شمے گوما۔ او ما گوشاں کہ بازیں مردم نا، انی ما کلرفل عبایا چارتاں، بلے بازیں مردم گوشی بلیک، بلیک کی۔ او منا بلیک عبایا ہی لوٹی۔ اگاں من بچاراں کہ منی وتی جندار جو ما کوٹ گورا کناں، مطلب فرنٹ آف نہیں نا، کوٹ والا عبایا گوشنتی کہ آ دیما چہ سجوا پچے اور آئی را بٹن پیری، بالکل سادے اور آئی ہچ کار نہ بیتا۔ من گیشتریں اے پیمیں جو استے عبایا دوست بئی۔ او فرنٹ آف نے آرام سرا، مطلب مردم گورائی کت بھی کاں، کشتی بھی کاں، او ایزیلی کیری بیتی۔ نوں ما گوشاں کہ من انچی عبایے پیش بداری کہ آ فرنٹ اوپن بہ بی اور آئی کلر بھی صاف بی۔ نوں تو من انچی عبایے کوئی پیش دار۔ ایشی استے مئے کرا بلیک۔ ایشی توکا جو استے ما یک چیزے ایڈ کتا کہ آف وائٹ پائپنگ۔ ایشی توکا ایڈ کتا تو اے باز سوبر سا لک آئے گی۔ ایشی توکا بالکل بھی بلیک نہیں کہ بالکل ایک مردم چیما بیتے تو یک اے مئے پرل تھیم ءِ سرا بنتا۔ اے تھیم ءِ نام ایر کتا پرل۔ تو پرل ءَ چہ ریلیٹڈ ایشی توکا ہمنچو ایشی توکا ما اے ڈاٹڈ جارجیٹ فیبرک زورتا اور ایشی پائپنگ ورک بیتا اور اے فرنٹ اوپن ہے۔ باز خوبصورت لگ رہی ہیں عبایا۔ نوں مطلب کہ منی جو استے بلیک عبایا توکا اے پیم وائٹ لائن بھی بیت نا، گڑا من مسئلہ نہ بی۔ چیا ایشاں جو اے تھیم ایر کتا اے باز خوبصورت ہے اور باز وش لگ رہی ہیں۔ اور پلس پوائنٹ ایشی فیبرک باز وش، ایشی فیبرک کجام ایں؟ اے ڈاٹڈ جارجیٹ ہے۔ ٹیکسچر آئے گی، ایشی توکا ڈاٹ ہے۔ تو منا کمو ما گوشاں کہ عبایا کوسٹ حوالے چہ بگوش، پرچا کہ بازیں ہچی اسٹوڈنٹ بینت یونیورسٹی والا، او آ گوشاں کہ ما وتی پاکٹ منی ءَ چی چیزا کنگی، او لوگا چی یکی عبایا ملتا ہمیں سرا کنگی، ہمیں روک آئے گی۔ نوں تو منا بگوش کہ جو استی چی کوسٹ عبایا کجا چہ اسٹارٹ ایں، نمبر وائز منا بگو، اور کجے تک تی عبایا ایک دم لاسٹ رو میں، ہنو تی کرا ہستا جو اویلیبل۔ ہاں، اے زیادہ تر ما ہمے حسابا کاسٹ شیئر کنا کہ انچو کہ تو گوشت، یونیورسٹی اسٹوڈنٹ آ وتی پاکٹ منی ءَ چہ ایزیلی پے کت بکنا۔ بالکل۔ زیادہ ہیوی جو استے ریٹ نہ کنا کہ انچو کہ منا فیبرک ملتا، انچو کہ شی سجے کار بیتگا اور ما ہمشی ڈبل ما بزیرا اننا۔ تو جو وتی منافع بیتیں، آ تو پروفٹ انی ما بالکل بھی ایشی توکا ایر نہ کنا۔ تو ایشی توکا 3000 والا استے، 4000 والا استے، اگر ترا اسکارف نا اور لوٹی اور صرف اسکارف ہر چیرا پرچیز کنی، 700 اسکارف ملی، 800 اسکارف ملی تے، قریشی والا تو اسکارف وتھ قریشی؟ قریشی والا 1200 ریٹ بنتے۔ اچھا۔ ہمیں حسابا۔ اگر ترا پلین لوٹی، انی انچو کہ رمضان ماہ منی کرا اتکا نماز چادر۔ اے کسٹمائز آرڈر ما بنائینتا۔ تو آئی ءِ ڈفرنٹ ڈفرنٹ بیتگاں۔ اگر ترا جالا چے آئی ءِ سجے قریشی والا لوٹی یا سمپل پلین تو آئی ءَ گوشے فولڈ کنے ما بدے یا پیکو کنائینے بدے۔ تو اے درو چیز کسٹمر سرا ڈیپینڈ کاں۔ بلے من ترا یک حساب ءَ گوشگاں کہ 3000 چے عبایا اسٹارٹ بیاں۔ اگر تو ایشی ءَ کسٹمائز کنائینے وتی حساب ءَ، گڑا آئی ءِ ہما پیم ریٹ بیاں۔ تو منا اے بلیک عبایا پیش داشت، ایشی چے کوسٹ ہے؟ ایشی 3000۔ 3000 ہے۔ اوکے، ایشا ما تی کرا پرچیز کریں۔ صحیح ہے۔ ترا تو پلس ڈسکاؤنٹ بھی ملی۔ بچا مرچی، بچا تو پروگرام ءِ توکا ہی ترا کسٹمر رسیتا۔ ایشی گوما حجاب چی بیتی گڑا؟ ایشی سرا اگر تو منا گوشے کہ ترا اسکارف لوٹی تے پلین، تو پلین بلیک من ترا ایشی گونا دائنتے۔ اگر تو ایشی گونا کوئی کلرڈ یوز کرنا چاہے گا، انچو کہ ایشی من ترا اے پریفر کرنا کہ ایشی پائپنگ آف وائٹ کلر آئے گا، تو ایشی سرا آف وائٹ کلر اسکارف بھی زورت کنے۔ انچو کہ اے مئے کرا استے، اے والا پرپل استے نا، اے بالکل پلین ہے۔ اے مکھنا اسٹائل نہیں، اے سادیں اسکارف ہے۔ تو ہمیں اے والا، اے کریپ جارجٹ ہے۔ اوکے۔ صحیح انت۔ بلے ما اے عبایا وتی امی واسطہ پرچیز کنگے اور آئی ءَ را جو اسکارف فیبرک لوٹی کہ آ بالکل ملائی والا ملائی لان۔ اسکارف، آؤ، ملائی یا کہ مرچاں شما اشکنے ٹرکش لان۔ آ فیبرک باز شریں۔ آئی ءَ چے بیتے کہ کل بلوچانی گوشے سوتی گد یا ہمے حسابا جو میکسیانی سریگ بنتے، ہما والا گد۔ آئی بھی علاوہ یک دیگہ یک فیبرک کہتے جو اگاں ما عمانی گے جو میں نا گیشتر بلوچانی عبایا عمانا چی کارا۔ اور آئینی کو جو حجاب ہے یک فیبرک کہتے باز سافٹ۔ ملائی آؤ۔ آؤ، ملائی۔ من ہما والا جو استے حجاب لوٹی، او آئی گو من یہ عبایا لوٹی۔ صحیح ہے، تو تئی واسطہ ما عمان سے امپورٹ کرنا ہے نہیں، مشکل بنے۔ بالکل۔ چیا کہ ما کچھ اسکارف انچے استا کہ من اودا چی، چیا کہ اودا بھی منی فیملی استے۔ تو من اگر کچھ وتی عبایا نی، کچھ وتی حیا ریلیٹڈ کوئی کار کنائینگی بھی تو ما ایزیلی جو استے اودا چے امپورٹ کنائینا۔ آؤ، کچھ بھی اسکارفس وغیرہ بنتے تو اے جو تاؤ ہمیں اسکارف ہبرا ہے تو ایشی نا کسٹمر نیڈ ہے۔ کسٹمر جو استے نا ایل چیزا لوٹی تو ایشی ہم آبویسلی کنائیں کنے۔ ما اودا چی تئی واسطہ لوٹائنے جو کہ تئی مدر بالکل کمفرٹیبلی آئی ویئر بکا۔ بالکل آؤ۔ جی منی مات نو آفس ءَ روتی اور آفس ءَ وشی ما کدی کدی جیسے لائک منا اگر جاگے روگی موتی عبایا نہ کشاں، گڑا کمو ایک فینسی ٹائپ اور خوبصورت ٹائپ عبایا بیتی۔ اور نو آئی را اما یہ اسکارف دوست بیتی۔ اور باقی ادا روتی مارکیٹ چاری، آ مارکیٹ چاری، مشو نہیں سمجھ نہیں آئی۔ منی ماتی پروگرام چاری، ہمیں سمجھ گئے بھی چیچو ہاں اسکارف سرا چوشی مین چیز، ہمیں تو من گوشاں مین چیز جو بیتے ہیں، آ بیتے فیبرک۔ بالکل۔ فیبرک کے واسطہ جو من امکا، مطلب منا ٹینشن بھی کہ منا فیبرک شرے نہ چہ شرے بھی ملی۔ من زیادہ تر رواں رابی سینٹرا من چاراں اور دگہ جاگہ چاراں۔ تو بلے چہ ما گوشاں ریٹ ہے من فیبرک کمپرومائز نہ کناں، بلے جیسے یہ فیبرک صحیح بھی بھی۔ اگاں ما بچاریں کہ مئے کرا گیشتریں مردم رواں نسیم کلوتھا عبایا فیبرک ءِ چیزی گرگ ءِ واسطہ۔ نسیم کلوتھا بھی من وزٹ کتا، کوئی انچیں مارکیٹ نہیں کہ ڈیزائنرانی دستا چہ دیر بیتی۔ ہر جاگہ مارا، جب میں فرسٹ کلاس بیتا ڈیزائننگ ءِ تو مارا ہمیں گوشتے کہ شمارا باز رلگی، باز چکرگی، اے مال، آ مال، شمارا جو سے لوکل مارکیٹس آنا بھی وزٹ کنگ کپیتے، چیا کہ شمارا آئیڈیا بھی چے ریٹ چل گئے، چے فیبرک چل گئے اور کجام فیبرک چکا یعنی پائیدار بیتی۔ بالکل۔ تو نسیم کلاتھ ءَ بھی من شتگاں فیبرک ءِ چارگا، اودا بھی دوست بیتا منا، اے ابر نہیں کہ اودا باز خرابی فیبرک ملی، انا اودا بھی باز شریں، ریٹ بھی صحیح ملا۔ بلے یک بیتی انسان ءِ وتی سیٹسفیکشن باز ضروری ہے۔ چو تو اگر من برواں تو منا انچو کہ نارمل لوکل مارکیٹ لگا، ہفتہ بازار، اتوار بازار، سم ٹائم ادا بھی انچی چیز ملی کہ ترا گولڈ مارک ءَ بھی نہ ملی تھی۔ بالکل۔ تو ادا ہمیں حساب ہے۔ نوں تو منا بگو کہ تئی دیمے پلاننگ چی اے، عبایا حوالے چہ تو تئی اسٹور ءَ کجا گندگ لوٹے؟ من لوٹاں کہ انی و اے من باز کم، یعنی منی نظر ءَ باز کم ڈیزائنز ما بنائینتگاں۔ انی زیادہ تر کسٹمائز سرا کار کنگا آں، بلے جب منی کسٹمر زیادہ بنتے تو من لوٹاں کہ من جو سی نا ہرچ ایونٹ ءَ، ہرچ حساب ءَ، 10 10، 15 15 امکا جو سی نا من عبایا ببنائیناں تاکہ ایزیلی جو استیں آئی ءَ من مردماں را دات بکناں۔ انی اگر مردم منا کوئی آرڈر دنتی تو من آئی ءَ 10 ڈیز تو من اپروکس زیراں۔ من رواں یہ فیبرک ءَ سرچ کناں، کاراں، یہ ڈیزائن بنائیناں، یہ دیاں۔ تو یک پراپر جو اسٹورے بیتی نا، اگر تئی کرا واقعی ریئل بجٹ استیں، بالکل۔ تو آئی ءِ تہا پیسز بنائینے کنیں، انچو کہ ما جے ڈاٹ وغیرہ برے، ماریا بھی برے، تو آئینی کرا اسٹاک کلی یک پیسے منا بیتے نا۔ بالکل۔ تو من لوٹاں کہ، تو من لوٹاں کہ ہمینچو تک ما بہ بیاں کہ من جو استیں وتی عبایا ہمکا اسٹاک تک بہ بیاں، بلے اے ہما صورتا ما کت کناں کہ منی کسٹمر بہ بی۔ انشاءاللہ۔ انی اگر من ڈھیروں عبایا بزیراں ایر بکناں لوگا تو اور کسٹمر نہیں تو اے تو منی واسطہ نقصان ہے اور ایک بیوقوفی ہے بھی۔ اے چوش وہ نہ چلا بزنس نا۔ نی ہمیں پیسرا سدنا زیادہ کہ منا کسٹمر سیٹسفائی کنگی۔ اور نی جو استیں منی کرا نی یک آنٹی استیں، مئے سوسائٹی یک آنٹی استیں تو آئی ءِ بچکے سیر ویگی ہے۔ آ اکثر منا گوشی کہ منا جو استیں نا ایک برائیڈل عبایا ٹائپ ہے کہ جب منی نشار جو استیں دعوت وغیرہ رہتے تو منا برائیڈل لک والا کچھ عبایا بھی بھی، ایمبرائیڈرڈ بھی بھی، جو آئی ءِ سلیو سے انچو انچو تقریباً ایمبرائیڈری بیتا بھی بیتے، نگ ورک بیتا بھی بھی۔ تو نی من کمیں ہمشی سرا آہستہ آہستہ کار کناں۔ اوکے۔ صحیح، ہو مگوشیں تی عبایا باز خوبصورت آں، بلے تو ہمیچو عبایا آرتا، ادرو عبایا لگ گیا نا۔ نو ترا گورا یہ کمو فراک اسٹائل ہی، منا کمو فراک اسٹائل عبایا حوالے چی بگوش۔ فراک اسٹائل ایشیں کہ فرسٹ تھنگ ایشیں کہ جو استیں مردمانا زیادہ ہی لوٹی ما عبایا یا فراک کوئی بھی انچے ویئر بکنے کہ ما سوٹیبل بلگی، کمفرٹیبل بلگی۔ زیادہ تر جو حجاب والا مردم بینتے، آئینا فٹڈ گد دوست نہ بی۔ تو اگر فراک بھی ترا بنائیں گی تو فلیئر والا مین چیز پہلا بار ہمیشہ کہ تو فیبرک انچے چوز بکن کہ سی تھرو مہ بی۔ صحیح ہے، ورنہ فائدہ نہیں۔ بالکل۔ اور سیکنڈ تھنگ ایشیں لاتے مردم گوشاں کہ ما پینٹ سرا ایزیلی فراک آ ویئر بکنے۔ یک چیز ایشی کہ اگر ما عبایا ویئر کنے تو مارا پتہ بچہ خاصے ڈریس پیسرا تو گورا کنے، ای با تو عبایا گورا کنے۔ تو کچھ مردم اکا گرما وتی جاب لائف آ رونتے تو آیا نا یہ چیز باز ٹف لگی۔ تو آ لوٹاں کہ انچے کمے فراک اسٹائل بہ بی کہ آئیے توکا کلر بھی آئیے انچے نے بہ بی، آئیے فیبرک بھی انچو بہ بی کہ سی تھرو مہ بیتیں، اور آئیے اسٹچنگ بھی انچو بہ بی کہ یعنی جسم آ جسے لچتگ مہ بی، فٹڈ مہ بی باز زیادہ۔ انچو کہ دیت کنے کہ منی اے فراک باز لوز ما بنائیتا۔ خوبصورتی باز۔ ہاں۔ تو ہمیں حساب اچے ایشی بیان۔ ایشی ہمیں بڑی دیگه تو ادا اگر ہار تو گڑا منا پیش دار۔ اے بچار، ایشی کمے فیبرک ہیوی، تو ایشی تو سردیاں بھی آرام سرا ویئر کت کنے۔ اچھا۔ اور اے ایشی لینتھ ما اکا زیادہ نکتا، ایزیلی شا جنک جو سے نا گرا کت کنا۔ اور ایشی کف والا سلیوز آ، اس طرح بٹن جس ما پر کتا، یک ڈیسنٹ سا لک ہے۔ اے فل طرح فراک اسٹائل جب تو ایشی ویئر کنے تو ایزیلی تو ایشی سرا اگر ٹائٹ سے اور جاگرز جو یک آرام سے مطلب نارمل سا اسکارف جو کسانے نے۔ اگر نقاب کنے نقاب۔ اور یکی ایشی فراک اسٹائل، اے بلاک پرنٹ والا فیبرک ہے۔ ایشی آستین اور جالا ما چشیں فریل بنوائیں۔ ایک کمو فش اسٹائل لگ گئی نا؟ ہاں۔ ایشی آستیک بھی ہمیں اسٹائل کتگا اور ایشی جالے سا بھی۔ مطلب اگر ایشی ما گوشی کہ میں ایک دم جاگرز وغیرہ میں کیری بکنے، باز خوبصورت لگی۔ اور ایشی سرا سجی امبوز بیتگا، بلاک پرنٹ نے، یہ بلاک پرنٹ امبوز بیتگا ایشی سرا سجی۔ اے عبایا چی کوسٹی؟ ایشی ما گوشی کہ جلدی جلدی برو پرچیز بکنے تا۔ کہیں کٹا۔ ایشی تو 3500 ہے۔ اے باز خوبصورت لگے۔ چیا کہ ایشی فیبرک جو استی نا، ایشی فیبرک تو سمجھ کے من ایشی واسطہ باز زیادہ ایشی آرگے واسطہ محنت کتا۔ اے چوشیں، اے جو ایشی بلاک بنتگا نا، ایشی من شمارا گارنٹی دیاں کہ ایشی شما واش کنے، اچھے کنے، ایشی بلاک اٹت دیت نا۔ ایشی تو ٹچ کرنا، ایشی ٹیکسچر جو امبوز بیگے نا، کچھ بینتے کہ لاتے ٹی شرٹ وغیرہ بھی لاتے تو ہستے کہ استری گوما نا لچی۔ ہاں۔ استری گوما لچی تھی۔ اور ایشی تو واش کنے تو یہ بلاک اٹا بالکل۔ میں نا کم بلوچی ہے نا، کم چوچے رگڑن تی چارتے بلے اچ نہ بیگے۔ بالکل۔ باز خوبصورت لگ گئی۔ اور ایشی جال والا یہ فیبرک ہے، یہ چیئے تھریڈ ورک بھی تھا اس طرح سجے۔ کاٹن ہے۔ بازی جو استی جنک رونتی کہ آیانا نا، اشی ما مرچی روگی اسپورٹس ڈے، ما یہ چارگا روگی یونیورسٹی آ۔ موشا کہ اسپورٹس ڈے اگر شما اے والا عبایا جو اے رے براؤن کلر ہے، اشی عبایا گورا بکنے، جاگرز پادا بکنے، وہ امشی کنٹراسٹ سے ہی حجاب بکنے تا باز خوبصورت لگی۔ اگر نقاب نہ کنگی، امشی جو استی کنٹراسٹ سے میچنگ ہے، اسٹالر بھی زیرے تا۔ بالکل۔ تو یہ بھی باز شری لگی۔ بالکل۔ باز وش بیت عبایا حوالے چہ ڈسکشن میں برجاہ ہیں، بلے نوں وہد بیت یک ونڈ بھی بریک، بریک زوری، بریک بھی مراگش برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنیں، شمئے وتی دوستانکیں مراگش وشی سوبا۔ گلیں چاروکاں، ما عبایا حوالے ءَ چہ و بازیں گپ و تران کت۔ نوں ما گوشاں کہ منی گیسٹ ءَ ما آئی ءَ را جست کناں کہ آئی ءَ جو ڈیزائننگ سکتہ ہا، کجا چہ سکتگی و آئی ءَ چی پیم جو استی اے چیز سکتہ، چی بازیں مردمان ءَ سرپدی نیستی کہ جو استی فیشن ڈیزائننگ چو وانگ بی، اے حوالے ءَ چہ مارا کمی بگوش۔ اچھا، شروع ءَ جب ما انٹر وتی کمپلیٹ کو تو منی بالکل آئیڈیا نہ بیتا کہ منا فیشن ڈیزائننگ ءِ فیلڈ ءَ روگی ایں۔ منی ہمیشہ ءَ چہ جستے نا یک چیئے ڈیزائر بیتا کہ منا ایئر لائنس آنی طرف روگی ایں، ایروناٹیکل اسکول جو بیتے ہیں ہمودا۔ تو جب من وتی انٹر کمپلیٹ کو منی ایج باز کم بیتا، چیا ما وتی اسکول لائف ءَ جستے کلاسز جمپ کتگا۔ تو جب منی انٹر کمپلیٹ بیتا منی سی این آئی سی نہ بنتا۔ موسٹلی جنکانی انٹر جب کمپلیٹ بیتا تو 18 بیاں اور آئینی این آئی سی بنتی۔ تو منی 16 ءَ انٹر بیتا۔ 16 ایئرس ءَ من انٹر کمپلیٹ کتا۔ Same year. تو اے صحیح۔ من جمپ نہ کتا، من اصلا گورنمنٹ اسکول ءَ چہ ونتا اور گورنمنٹ اسکول ءَ پریپ 1، پریپ 2، نرسری، اے چیز نیستا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اے درو من ونتگاں، بلے ایشی کہ من وتی سیکنڈری کلاسز ءَ دو، یک کلاس من وتی پرائمری کلاس ءَ ہیل داتا، یکے سیکنڈری ءَ۔ اچھا۔ تو ہمے وجہ چہ منی 2 سال بیتگاں دیما اور منی جو گواریں آ منا چہ 2 سال مزنیں، تو من آئی ءِ گنا اور بیتاں۔ اچھا۔ ہمے حساب ءَ لوگ والانی مطلب کہ اے بھی بیتے نا کہ دوئیں گوار بلے اور اور اسکول ءَ رواں، یکے کلاس ءَ بیاں ایزی بیتے۔ تو بس ہمے وجہ چہ تو جب من وتی انٹر کمپلیٹ کو تو من 18 ایئرس نہ بیتگاں اور ہمودا جو منا رو بیتا یعنی ڈیمانڈ بیتا کہ اے انچو سال بیگ ضروری ہیں۔ اچھا۔ تو آئی بعد منا وانگی بھی نہیں، من انچو 2 سال گیپ بھی کت نہ کنا کہ منا ادا روگی ہیں۔ تو ہمے وجہ چہ منی یک فرینڈ یا منا اے ایڈوائس دات، انگا تک منا یاد ہے، بشرا نام بیتا منی فرینڈ ہے۔ تو آئی منا گوشت، گوشی تئی ڈرائنگ باز زیادہ شریں، تو آرٹ ءِ باز شوقین ہے، تو وائی not کہ تو اے چیز ءِ توکا برو، فیشن ڈیزائننگ ءِ توکا برو۔ نی من سوچگا لگتا، ما گو چلو صحیح ہے۔ تو من وتی، منی یک ٹیوشن ٹیچرے بیتا، من آئی گنا اے چیز ڈسکس کو۔ آئی منا کراچی یونیورسٹی ءَ بو، ہمودا ویژول اسٹڈیز ایک ڈپارٹمنٹ بیتا۔ تو من جو بیتگا نا باز سہما ہوا اور مطلب ایک ٹاٹا بچہ نہ بیتے، you know, کہ جب زیادہ رنگین چیز دیتا نا، منا گھبراہٹ شروع بیتا، منا وش نہ بیتا۔ جب من ہما وتی ماتے گنا شتگ کراچی یونیورسٹی اور من ٹیوشن ٹیچر گون بیتا۔ تو جب من ویژول اسٹڈیز ڈپارٹمنٹ دیت، I was like, من کت نہ کناں ایشی، من واسطہ باز مشکل بیگیں تے مردم ما گندگا۔ انچو لگتا کہ بس یہ چاتے تو من اتکا اور ڈب گیا۔ تتکا ادا چی ما گو انا من ادا نہ روگی۔ واپس ہمیں جو منی فرینڈ بیتا، یہ گنا ور کو ما گو چش چش ما شتا بیتا یونیورسٹی منی سمجھا نہ اتکا۔ گڑا یہ گو کہ تو کوئی انسٹیٹیوٹ پیسرا بچار نا کہ ہمودا تو کوئی چھوٹا موٹا ڈپلوما بکا، یہ بعد تو بی ایس بکا ہمیں چیزیں تو کا۔ جب تئی توکا کانفیڈنس بھی کئے، جب کمو تئی جو سے نا مائنڈ سیٹ بھی اودا چی ہٹی، چیا کہ تا اوشی ہمیں فیلڈ ءَ روگے سوچتا، اودا بس درو خاموش ہاں، 1 پلس 1 2، ہمیں حساب ءَ بیتیں۔ بلے جو فیشن لائف بھی، ڈیزائننگ لائف بھی آ باز ڈفرنٹ بیتیں۔ تو آئیے بعد گڑا من، ہمیشی من ایک انسٹیٹیوٹ سجیسٹ کو، پی سی ایچ ایس ہیں۔ ہمیں انسٹیٹیوٹ ءَ شتاں، اودا بھی موتی ماتے گنا شتاں اور یقین کن من 16 سال جنک جب منی ایڈمیشن بیتا بھی آ ٹائما منی کرا فون بھی نہ بیتا۔ ما باز سیدھا سادہ باز اور منی مات ہمودا منی کرا ہفتگے تک ما ہمودا نشتگا، منی مات منی کرا نشتا بیتا، یعنی منی 3 گھنٹہ تک کلاس بیتا، منی مات یونیورسٹی کے جالا نشتا جب تک منی کلاس کمپلیٹ بیتا۔ تو آستے آستے ظاہر ہے اودے انوائرمنٹ منا سمجھائے گا لگے تا، اودا منی باز شری شری فرینڈز بنتا۔ بس گڑا اے فیشن ڈیزائننگ ءِ ادا چہ مرحلہ اسٹارٹ بیت۔ گڑا فیشن ڈیزائننگ ءِ توکا مئے الگ الگ کلاسز بیتگاں، ٹیکسٹائل ءِ کلاس الگ بیتا، اسکیچنگ ءِ کلاس الگ بیتا، فیشن ءِ کلاس الگ بیتا۔ تو بس ہما چیزاں انجوائے کنگا لگتیں اور آرٹ ءِ تو من پیسرا چہ باز شوقین بیتگاں۔ جب کوئی نیو اسائنمنٹ ملتا، جب کوئی نیو ڈرائنگ ءِ کارے ملتا تو باز من آئی را انجوائے کتا بیتا۔ مئے تھیسس بیتگاں، مئے مطلب اودا منا فرینڈز باز شریں ملت۔ اچھا۔ تو ہمے وجہ چہ من اودے انوائرمنٹ باز جلدی جو استے نا اڈاپٹ کو۔ اور آئیے بعد تو چی سوچے وانگا دیما، ہنگا تو چی سوچے وانگا دیما کنٹینیو کنے یا بزنس آ وتی؟ ما وتی بزنس ءَ دیما کنٹینیو کناں۔ اچھا، وانگ کوڑے یلس کو؟ وانگ آئیے بعد من فیشن ڈیزائننگ ہمودا بیچلرز کمپلیٹ کو، جب کمپلیٹ کو تو آئیے بعد من ہمائی یونیورسٹی من وانگا اتگا ہمودا ہی من انٹرنشپ ملت۔ اچھا۔ نی آؤ، نی انی ما سوچاں کہ من جو استے ایم بی اے بکناں، بلے جب من وتی لائک ذمہ داریاں چاراں، انی منی یک چکے استے، 1 سالے کی ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تو آئی ءَ را جو استے منا 24 گھنٹہ منا آئی ءَ را چارگ کپی۔ انی ما آن لائن ٹیوشن بھی دیاں، ابراڈ ءَ، آسٹریلیا جو استے نیپلان ٹیسٹ ءِ تیاری کنائیناں اسٹوڈنٹ آناں۔ اور ہوم ٹیوشن۔ تو اے درو چیزانی توکا پدا تو زانے یک جو استے یک لیڈی یا ہمنچو بھی کار بکن، بلے یک ہاؤس وائف والا وتی گن بھی پیش داریاں اور کمے من گوشاں اگر تو یک کسی وانینگے ہم بسم کہ تی وتی جندی وانگے۔ ایگزیکٹلی۔ ہاں۔ چہ کہ درسی چیزانی واسطہ اگر تو کسی وانینگے واسطہ تر پہلا وت وانگ لوٹی۔ وانگ لوٹی، نو، ایگزیکٹلی۔ ہاں، تو وانین۔ اگر یک چکی یک چیپٹر کہتی، اگر کہتی ٹیوشن آ، تر بوشی چیپٹر، پہلے چیپٹر تو وت وانے۔ ہاں۔ چیپٹر دا چی نین تو آ چکا وانینے۔ ہاں۔ نو مشی ہی کانسیپٹ غلط ہے۔ اگر مردم گوشی کہ نو شو وانگ ہلاس کتا نی وانینگے، ابدش وانگ ہلاس نی، نو گیشتر وانی۔ ہاں۔ وتی واسطہ بھی وانی، ہاں، چکے واسطہ اور بھی من وانی۔ چیز دوست باز زیادہ، ما گوشاں نوکے نوکے منی دیما ٹارگٹ بیان تے اور من آئیں تاکہ لرن بکنا اور لرننگ پروسیس تو کدی بھی ختم نہ بھی۔ بالکل۔ نی انی منی چکے کسانے ماشاءاللہ تو آئی را نی من آئی لرننگ ٹائم اتکا۔ آئی ءَ را ہر چیزے من حال دیگ پڑیتیں، ہر چیزے، یعنی من زیادہ تر ٹائم آئی ءِ گنا اسپینڈ کناں۔ بالکل۔ پدا وتی لوگ ءِ چھوٹا موٹا چیز چارتاں اور جو استیں ہسبینڈ ءَ را ٹائم دیگی بیتیں، اے درستانی گنا نی ما گوشاں اگر من وتی ایم بی اے اسٹارٹ کو بھی تو منا یک سالے و پورا پورا گیپ لوٹی فی الحال۔ بالکل۔ آئی ءِ بات چی ہے کہ آئی ءَ را واپس تو ٹائم دے نا، اگر تو کوئی چیزیں کنگے تو ہما چیزا صحیح طریقے ءِ سرا بکن۔ بالکل۔ اسٹاپ مبی بچا۔ بالکل۔ نوں تو منا بگوش کہ بازیں زالبول ہنچیں نا کہ آہانی توکا بازیں ہنر ہستنت او سور ءِ بعد یا سور ءَ چہ ساری انگا وتی ہنر ءَ درا نہ کناں، آیانی حوالے چہ تو چے گوشگ لوٹے؟ بازیں مردم ہی گوشاں کہ ما سوشل میڈیا نیائیں پرچا کہ ما وتی دیما درا کت نہ کنیں۔ ہو مرچی ما ترا گندگا ماشاءاللہ تو اے وڑا نقاب ءِ توکا ہو، اے وڑا ما گوشاں کہ کانفیڈنٹ ہے، وتی بزنس ءَ ہم کنگے۔ تو باز شریں چیزے سر درستی چیزے ایکسپلین کنے۔ آیانی حوالے چہ تو چے گوشگ لوٹے؟ بازیں لیڈی انچیں نا کہ آیانی مطلب باز ہنر استنے، بلے آیانا لوگ طرفا چہ الاؤ نہیں۔ آیانی سرا باز پابندیاں اور کچھ انچیں نا کہ آیانا الاؤ تو استیں، بلے آ کت نہ کنن، چونکہ تو کو سوشل میڈیا، آ گوشاں کہ this is not my cup of tea۔ بالکل۔ تو آ چیز، اے چیز اچ باز دیر رواں۔ تو آیانی واسطہ بھی منی کرا ایک آفر استیں۔ ہما لیڈیز جو ایمبرائڈری ءَ باز شراں، کریشی ءَ باز شراں، تو آ پلیز منا ڈی ایم بکناں، آیانا اگر منی سمجھ آت تو من آیانا وتی کرا ہائر کناں۔ انچو کہ منی یک کزنے استیں، ہمے یہ سجی ایمبرائڈری کتگاں۔ آ ایمبرائڈری ماشاءاللہ باز شریں۔ بلوچی انچیں شریں شریں ایمبرائڈری کاں تو آئی ءَ را من یعنی وتی یک کارے کچھ حصہ من آئی ءَ را داتا۔ تو آئی ءَ ہرچ پیمنٹ بیتیں، ہرچ حسابے بیتیں، من آئی ءَ را دیں۔ چیا جبکہ کسی ءِ کرا ہنر استیں تو ما آئی ءَ چیر چیا دئیگیں؟ بالکل۔ اگر آئی ءَ ما سپورٹ کت کنیں، اگر آ ادا تک رست نہ کن، بلے آئی ءَ را ما آئی ءِ ہنر ءَ تو ادا تک آرت کنیں۔ بالکل۔ نی انچو قریشی والا استیں، آ بھی باز یک انچیں لوگے چہ بلانگ کا کہ آ مطلب اے درو چیزاں شو کت نہ کن۔ تو ما آئی ءَ را کار دات کت کنیں نا، چیا کہ ما آئی ٹائم وت دیتا، جب ما، مئے کرا یک زیادہ کانفیڈنس نہ بیتا، مئے کرا انچو کہ زیادہ مطلب سجی یک پلیٹ فارم نہ بیتا، تو باز جو استیں نا مردم دکا دیاں، ترا پشتا دتکاراں، باز ترا حقیر سمجھاں۔ تو یک انسانے جب اے دنیا ءِ توکا اتکا، آ یوزلیس نہیں، آ ہزاروں چیز زانتے، کسے را یوزلیس سمجھگ نہ لوٹی۔ بالکل۔ کسے را پشتا ایر کنگ نہ لوٹی۔ انا اگاں ما ہکرئی گپ بجنی کہ ہنچو تو گو کہ مردم پشتا دکا دیانتی، او یک ہاؤس وائفے واسطہ یک عبایہ بزنسے، آ عبایہ بہ بی یا دگہ بزنس بہ بی، آ بھی سوشل پلیٹ فارم سرا یک بیاپاری بندات کنگ باز ما گوشاں کہ مشکل بیتیں۔ چیا اگاں بچاراں کہ آئی لوگ ءِ مردم ہچ مہ گوشاں، بلے کش گورے مردم باز گوشنتی کہ پرچا اے درسی وتی جستی ٹائم ءَ ادا ضائع کنگے، پرچا وتی لوگ ءَ مہ سنبھالی۔ ترا ہی پیمیں چچو مردم ءَ گوشتا ہو تو یا عشق کتگاں؟ باز، باز زیادہ۔ ما گوشاں کہ سجنا چہ پیسرا ترا وتی فیملی اور وتی کانفیڈنس آرگی ہیں۔ منی جو مات ہیں، آ جو سنگل پیرنٹ بیتا۔ منی والد صاحب باز، مطلب، ما 7، 8 کلاس ءَ بیتگیں، آ وفات بیتا۔ تو منی ماتا اے چیز باز چارتا، جب ما وانگا بیتگیں، بازیں مردماں، منی باز خواہش بیتا کہ ما، کہ من جو سے نا بلائیں کالج ءَ برواں، خاتون پاکستان ءَ برواں، اے کالج ءَ برواں۔ تو سجنا چہ پیسرا اے آنی جنک اکا دیر اودا روتیں اور اے کنتے، آ کنتے، تو مطلب منی ماتا اے چیزا منا باز سپورٹ کتا۔ چیا؟ چیا کہ آئی ءَ مارا کسانی ءَ چہ مئے لمٹس حال داتگاں۔ نی آئی ءَ گوشتا ما شمارا کھلا یل دیں، بلے شمئے لمٹس شمارا خبر بیگ لوٹاں کہ کجام جاگہ تا پترگی، کجام جاگہ نہ پترگی۔ نی اے چیز منی ماتا، مطلب ما وتی ماتا را باز اپریشیٹ کنا کہ سنگل پیرنٹ ہوتے ہوئے، منی جو گواریں آ بھی میڈیکل وانگے ماشاءاللہ، ڈاؤ میڈیکل ءَ چے، جو منی کستریں گوارے آ بی بی اے کنگے اقرا یونیورسٹی ءَ چے۔ تو منی ماتا مطلب مئے اسٹڈیز انت تو مارا باز سپورٹ کتا۔ فیملی باز گوشی نی اشی ءَ اے چیا کو، نی کچھ مردم اچھا اے گوشتا کہ اشانا چیا راہ دیگے، چیا راہ نہ دیگے۔ کچھ مردم اے بھی گوشاں کہ نی اے چے سکتا، گدانی دوچائینگ سکارینتا چکارا، اشی و ہچ بھی اسکوپ نہیں دیما، ہچ بھی کت نہ کنا۔ نی ما گوشاں کہ یک ایم بی بی ایس ڈاکٹر بھی اگر آ دیما ہچ نہ کنا، مطلب انسان لکے سرا بیتیں۔ بالکل۔ اگر تو باز شر شر بھی وان گئے، ترا باز بلائیں ڈگری بھی گونے، نی آ بھی جاب لیساں۔ بالکل۔ او ہمے گپی کہ بازیں مردم گوشاں کہ چی کتا تو تی جنے گدانی دوچک سکاریندا۔ اشی سرا شما منی گپا ہش بکنے کہ انو گران نہادی ہمیچک انت کہ مردم جو استے وتی لاپ ءَ پر کت نہ کن، بلے گوشاں کہ جنک، زالبول ہو ہرچ بہ بی، کجا ہم مردین بہ بی، آئی ءَ را وتی جو استے جسم ءِ چیر دئیگ ءِ واسطہ گدانی ضرورت ہم ہستیں، و ہا گدانی دوچگ ءِ واسطہ یک مردمے ہم ضرورت ہستیں۔ و ہا ضرورت ءِ پشت ءَ مردم روتی کہ دگہ جاگہے ءَ زر داں و ہا گداں دوچینی، اے بہتر نہ کہ تئی لوگ ءِ زالبول ہمے گداں تیار بکنت۔ کجا تئی چکے بہ بی، کجا آئی وتی بہ بی، کجا تئی بہ بی۔ اگاں ما بچاریں کہ اگاں ما مزنیں مزنیں مال ءَ برویں، ہمودا عید ءِ شاپنگ ءِ حوالے ءَ چہ بچاریں، کسانیں کسانیں چکانی اگاں ما فراک ءَ بچاریں، آ 8000، 9000، چکانی گیش مہنگا ترا۔ و ہمے گدا اگر آ بروتی 500 و 1000 ءَ مارکیٹ ءَ چہ بگری اور آئی چہ بہترین چیزے بدوچی و آئی ءَ را گورا بداں، گڑا چی، چچو بجٹ بیت؟ ایشی ءَ چہ آ ما گوشاں کہ یک ایکٹیویٹی بھی بئی زالبولے۔ او ما گوشے ضروری نہیں کہ شما گوشے کہ آ نوں پیسہ کمائینی، اے کہاں، اگاں پیسہ نہ کمائینی، بلے آ چے کنتے؟ ہمے لوگا جو خرچہ بیگے، آ خرچہ کمو کمتر کت کن۔ اگر آ 9000 یک سوٹے پیدا کی، آئی 1000 کلدارا تیار کت کن ترا داں کہ اے مہ ایشی جوڑ کتا داتا۔ اگر آ وتی زالبولے یک دوچی سوٹ 90,000 ءَ دوچگ بیگے، آ وت نندی شہ دوچی کلی گدے خرچہ کہتے 2000۔ اور چو ہمینچو مردم جب تو ہما مطلب راہ ءَ روگا بے ترا باز گوشنتے۔ بس بالکل۔ تو وتا چہ مطمئن بہ بے کہ تو حق ءِ راہ ءَ روگے، تو کچھ غلط نہ کنگے، تئی مات ترا چہ سیٹسفائی۔ تو جب تو روگے نا تو ہچ مگو، تو بس خاموشی سرا یعنی گپا گوش بدار۔ بلے جب تو یک مقامے سرا رسے نا، جب تو اسٹار بنے، گڑا ہمائی مردم جو استے نا ترا کائیں اپریشیٹ کنگا بیاں۔ بالکل۔ ہما مردم تو ترا رندے پیسرے کہ ہبرانی ہچ فرق نہ پڑی۔ اور یک چیز ایشی کہ ہما جاگہ کہ ترا باز مردم ڈیگریڈ کنگا بیاں، تئی ہرچ اسٹیپ سرا، تو ہمودا ہی کچھ انچیں مردم بھی ہستاں ترا اپریشیٹ بھی کنگا بیاں۔ بالکل۔ تو بس ہمایانی سرا فوکس بکن اور وتی گول تک ترا رسگی ہیں۔ و جب تو بچار کہ مردم ترا ڈیگریڈ کنگیا، مردم تئی سرا زار ورگیا، مردم پمشکا زار ورا چیا کہ آ تئی قدا ہتک نہ کنا، تئی برابری کت نہ کنا، پمشکا پشتا تئی گپ جنا چیا ہا ترا چہ دو قدم، سہ قدم، چار قدم پشتے ہیں۔ ہاں۔ و ہمودا چہ تئی پشتا گپ کنا۔ اے یک جیلسی والا فیکٹری بیتی، ہمو گوشاں کہ مئے بلوچ زالبول گیش دیمروی بکنا، ہا دیما بیاینتی، و آیانی پشتا پلیز حسد مکنیت۔ و بجائے حسد کنگے مارا آیانی دلبڈی کنگ لوٹیت کہ آ وتی، گوشاں کہ لوگ چوک وتی جندے سنبھالگے ہوار بھی یک کارے کنگے کہ آ یک آئی ایکٹیویٹی بھی ہستنت، ہو آ لوگے بھی کمو وتی کمک بیتی۔ چی اگاں ما بچار کہ انو گران نہادی مہنگائی چچو گیش بوتا۔ و اے ٹیما گوشاں کہ فرد واحد ہچ کت نہ کن، جب تک دو مردم ہم کوپگ نہ با ہوئی کار نہ کنا۔ اگاں ما گوشاں کہ یکے لوگا بہ سنبھالیت، وتی زرانی گوما، و دومی ہمے کہ جو چکاں ہمایانی واسطہ سیونگ بکنتی، وتی فیوچر واسطہ سیونگ بکنتی، و یہ باز شریں چیزے۔ و ماشاءاللہ اگاں ما بچاریں کہ بزنس حوالے چہ ما بچاریں کہ مئے بلوچ زالبول بزنس باز دیمے، پرچا کہ اگاں یک سوٹے دوچا گڑا آئی نہاد 90,000۔ باز اور کمپٹیشن بیگا بھی کہ ایشی 50 سوٹاں تو منی اکا بھی بیاں، ایشی اگر 1 لکھ والا سوٹے بنائینتا تو منی 2 لکھ والا سوٹ بھی بیاں۔ بالکل۔ بلے ہمودا چہ بابر کے پیسہ کمائیں گے گڑا وتی جنینانا بالکل پشتا دیر داراں، چوش کنگ نہ لوٹی۔ اے نا، اگاں ما اے چیز ءَ بچاریں کہ ما بلوچستان ءَ بچاریں، انو کراچی ءِ مردم گیشتر کنگیاں۔ اگاں ما بلوچستان ءَ بچاریں، و آیاں و آیانی زالبول و نشتگاں گد دوچگیاں۔ ما یک سوٹے تیار کناں، موشی یک ماہے توکا ما ادا نشتگیں، مئے 90,000 سیلری نبی، بلے آ یک سوٹے دوچا نا، ماہے توکا ماشاءاللہ 90,000 دستا کہتی۔ اے زر کجا اور آیانی دستے جو استے، ماشاءاللہ آیانی دستے ہمکا ما گوشاں ہنر۔ بالکل۔ ورلڈ وائڈ اگر ما بچاریں باز زیادہ پھیلتگاں اور منا باز وت بھی پرسنلی باز دوست بیاں۔ تربت ءَ تو بچار، تربت ءِ لیڈیز سکا زیادہ ٹیلنٹڈ آں۔ بالکل۔ آیانی ڈریس ورکنگ، آیانی ایمبرائڈری منا باز دوست بیتے۔ اگاں ما تری گپا گوشاں کہ تئی جو کزن قریشی کنتی، آئی ءَ سکے تے جاگہ یا چی؟ انا۔ آ چے کاں زانے، مئے کہ توکا آئی ءِ مات ءَ نشتہ دوتکا، تو آ سکتا۔ اے مئے بلوچ زالبولانی ہنر انت کہ تو شدگی فیشن سکتا، تی خواہش بیتا کہ تو بسکے۔ اگاں ہما تی کزنارا فیشن سوج بداتی، آئی ءَ چچو دیمروی کتگا۔ بالکل۔ چیا ہاں نشتہ قریشی کنگے، آ دستکاری کنگے، اے یک ٹیلنٹے۔ باز زیادہ۔ انی آئی دستے ما فنیشنگ ءَ چاراں منا ماشاءاللہ، منا چہ باز کسانی زانے، بلے آئی ءِ ایمبرائڈری ورک منا انچو پرسنلی دوست بی، من وتی ڈریسز آئی کرا بنوائیناں۔ اور من جب ابایا کار شروع کو تو من ہما ٹائما چہ آئی ءَ گوشتا کہ من ترا لازمی اپروچ کناں۔ جب بلے چہ ما ہمکا بھی دیما ببڑا، منا چہ پیسر تاو دیما بڑ، بلے من ترا وتی گنا اور اور کناں۔ بالکل ہو۔ ہاں، اگر آئی ءَ را اجازت بہ بیتی، گڑا ما ضرور وتی مراگش ءَ توار کتگا۔ چیا کہ اے قریشی ہو، اے جو دستے کاراں ہی باز خوبصورتی وڑا آئی ءَ کتگا۔ او ما گوشے ہی باز شری ہو مئے بلوچانی ٹیلنٹ کہ دیما پیداکی ہو۔ دومی تو من اے بگوش کہ تو یوکا ہبایانی سرا کار کنگے، چادر وغیرہ حوالے چہ ہس تو نہ سوچتا انگا؟ چادرے بھی ہستیں، انچو کہ رمضان مایا من ہمیں نماز چادر بنائینتا بیتا۔ تو آئی ءَ منی کرا باز کسٹمر بیتگاں، باز سیل آؤٹ بیتگاں، اور کسٹمائز لہتیں مردماں گوشتا بیتا کہ مارا اے پیمے لوٹی، اے پیمے لوٹی۔ اور کچھ چادر جو ہستیں، آ من ادا نیارتگاں، کچھ چادر ہستیں بلوچی چادر۔ آیانی سائیڈ ءَ جو ہستیں قریشی بیتا اور آیانی سرا جو ہستیں نا پچ بنتگاں ہمیں دوچانی پورا ایمبرائڈری ورک بیتا، بچ بچا سجے ابھی دست ورک بیتا؟ دست ورک بیتا ٹوٹلی۔ بالکل۔ ہو ما گوشہ کہ تو ہا بھی بیارتی، ما چارتگئے تو اور مئے گلے چاروکا بھی چارتگئے تا، ہنو مئے مراگش واد ہلاس بوتا۔ ہو باز باز منتوار تی تو مئے مراگش آتکے، وتی قیمتی واد مارا دات اور تی ٹیلنٹ مارا پیش دات۔ باز باز منتوار۔ گلے چاروکاں، نوں شمار دیگی وتی ہوسٹ ءَ اجازت، چہ دعاؤں گوں تی مراگش بندات کنیں، چہ دعاؤں گوں تی مراگش ہلاس کنیں۔ وش بہ باتے، خوش بہ شکرنچ بہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میار۔